دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میں محمد فاروق، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل فاروق مالدار۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو۔ اڄ دی ویڈیو کریندے پئے شروع۔ اڄ اساں اتھاں آئے ودے ہیں۔ اڳے میں تہاکوں ݙسیا ہے تونسہ شریف تے اے ساݙا ہے تونسہ شریف دا دکان۔ تہاکوں ݙسیندے پئے ہیں، تونسے تے میݙا دکان ہے تونسہ شریف تے۔ ہݨ ساݙا تونسہ جیڑھا ہے ضلع بݨ ڳیا ہے۔ ہݨ ساݙا موجاں ہی ہے۔ اے ساݙا تونسے دا دکان ہے۔ اڳاں اتھاں تہاکوں ݙکھیندے ہیں بزداراں، اتھاں بزداراں دا اݙا ہے، اتھاں بزدار سارے ٻیٹھے ہن۔ اے بزدار ہن، بزداراں دے ڈالے ہن آئے کھڑے ہن۔ اے ݙیکھو سارے بزداراں دا اݙا ہے، بزدار سارے اتھاں ہی آ کے پہاڑ تے ویندن۔ اے ہے میݙا دکان، میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے سائیں ساݙا ہے ڈی سٹور۔ باقی میݙا پہاڑ تے وی دکان ہے، اتھاں وی ہے۔ اے ݙیکھو بزدار اتھاں ہی سارا چیز اتھاں ہی گھن کے پہاڑ تے گھن ویندن اپݨے گھراں تے، آٹا، ڳڑ وغیرہ سارا چیز۔ تے اڄ بارش ہی تھیندا پئے تونسے دا، اے ݙیکھو حالت تہاکوں نظر آندا، سارا اݙے تے چکڑ ہی چکڑ ہے۔ تے اڄ میݙا ویڈیو دا اینڈ ہے، ویڈیو کوں سبسکرائب کرو۔ اے پلیٹ وی میݙے نے، تہاکوں نظر آندے پئن، میں نویں گھدے نے، اے میں گھر تے سمرسیبل لیساں سولر وغیرہ سسٹم۔ اے ݙیکھو اے چیز گھن کے ویندے پئن۔ اے بزداراں دا ایہو کجھ ماحول ہے۔ پلیز میݙے ویڈیو کوں لائک کرو، سبسکرائب کرو۔ ساݙا ویڈیو دا اینڈ he آئی ہے۔ تہاݙی مہربانی، شکریہ۔